السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا تہاݙی خدمت وچ پیش کریندے پئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ جݙاں زندگی پیار توں خالی ہئی، وچ درد الم شامل نہ ہا۔ جݙاں زندگی پیار توں خالی ہئی، وچ درد الم شامل نہ ہا۔ میݙے چار چفیرے خوشیاں ہن، دل سوکھا ہا، بسمل نہ ہا۔ کݙیں پیار کریساں زندگی وچ، میݙا یار ارادہ تل نہ ہا۔ کیݙا شاکر جادوگر نکلیے، اوݙوں اکھ ٹکری، ایݙوں دل نہ ہا۔ کیݙا شاکر جادوگر نکلیے، اوݙوں اکھ ٹکری، ایݙوں دل نہ ہا۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔